60 در 90-ین زمینه مشکی‌دیر، نقشه درختی‌دیر، گل و بلبلدور. نقشه‌ی سراسری دئیرلر بونا. حاشیه عبایی، زمینه مشکی. بو دا پشت فرشیمیزدیر. یعنی هر نه لحاظدان بونلاری هر یاندا یوللاساق، بیز یئنه ده تضمینی تأیید شده. تأیید شده. بیر دنه ائله بو پارچا مخمر. نقشه‌ی درختی، کرم، حاشیه فیروزه‌ای، 30 دنه رنگدن، 32، 33 دنه رنگدن تشکیل تاپیبدی. بو فرشین 70 به بالا ریزی‌دیر. الان بو فرش کامل شورا گئدیب، سرویس اولوب، آماده‌دیر. دونیانین هانسی نقطه‌سینه دئسه‌لر یوللایاق. بهترین مصالح ایله، بهترین، باخ، هر نه تضمین ایله فرشلریمی، تضمینله شورا، هر نه زادین وئریرم. بونون دا 60 در 90-دیر، 30 دنه رنگی واردی، 70 به بالا ریزی‌دیر. بو فرشلر کی، 60 در 90-دن توتدو تا 6 متری، قالیچه، زرنیم، هر اندازه، 24 متری، 40 متری واریمیزدیر.